وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك، لبيك اللهم لبيك. يا مكة، يا مكة، ما أبهى لقيانا، لبينا والسعد وافانا، والسعد وافانا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد الأمين، رحمة للعالمين. ھۆرمەتلىك قېرىنداشلار، بىز مانا بۇ ئۇلۇغ ئايلاردا ھەرقايسىڭلارنىڭ سەمىگە مۇشۇ ئايلاردا بولىدىغان ئەڭ ئۇلۇغ ئىبادەتلەرنىڭ قاتارىدىن ئىسلامنىڭ بەش پىرىنسىپىدىن بىرى بولغان ھەج ئىبادىتىنى تونۇشتۇرۇشنى توغرا تاپتۇق. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا زېمىنلەرنىڭ ئارىسىدا مەككىنى، مەدىنىنى ئۇلۇغ قىلدى. ئايلارنىڭ ئارىسىدا ھەج ئېيىنى ئۇلۇغ قىلدى. مانا بۇ ئايلاردا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن تۈمەن-تۈمەن مۇسۇلمانلار ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئاۋازىغا ئاۋاز قوشۇپ، ئاللاھنىڭ خانە كەبىسى بولغان ئۆيلىرىگە قەلبلىرى تەلپۈنۈپ، ئاللاھنىڭكى رىزاسىنى ئىستەپ، تەرەپ-تەرەپتىن كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر شارائىتىڭلار يار بەرگەن ھامان ھەجگە ئالدىراڭلار دەيدۇ. يەنە بىر ھەدىس شەرىفتە رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ، ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ ئەنھۇدىن نەقىل قىلىپ، ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ ئەنھۇ نەقىل قىلىپ شۇنداق دەيدۇ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دېگەن: إن عبدا أصححت له جسمه ووسعت عليه في المعيشة تمضي عليه خمسة أعوام لا تفيض إلي لمحروم. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دەيدۇ، مەن بەندەمنىڭ تېنىنى سالامەت قىلدىم دەيدۇ. ئۇنىڭغا رىزىق بەردىم. شۇندا تۇرۇقلۇق 5 يىل ئۆتۈپ كەتتى، يەنە مېنىڭكى بەيتىمگە كەلمەمدۇ دەيدۇ. مېنىڭ قېشىمغا كەلمەمدۇ، يەنى ھەرەمگە كەلمەمدۇ؟ ئۇنداق ئادەم لەمەھرۇم، چوقۇم مەھرۇم، يەنى بىر نەرسىدىن قۇرۇق قالغان، مۇھىم ئېرىشىدىغان نەرسىدىن قۇرۇق قالغان ئادەم دەپ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دەيدۇ. ھۆرمەتلىك مۇئمىن مۇسۇلمان قېرىنداشلىرىم، سىلەر 6-4 تەڭگىنى سەرپ قىلىپ، 4-5 كۈن ۋاقتىڭلارنى سەرپ قىلىپ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەيتىگە كېلىپ، نامە ئەمەل دەپتەرلىرىڭدىكى پۈتۈن گۇناھلارنى يۇيۇپ، نامە ئەمەل دەپتەرىڭلارنى پۈتۈن ساۋابلىق ئەجىرلەر بىلەن توشقۇزۇپ، بىر سەبىيلەرچە، سەبىي كىچىك بوۋاق بالىنىڭكى پاكلىقىدا ئۆيگە قايتىشنى خالىمامسىلەر؟ رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ، ئۈچ ئادەم بار، بۇ ئۈچ ئادەم ئاللاھنىڭ كاپالىتىدە بولىدۇ دەيدۇ. بىرىنچىسى ئۆيدىن مەسچىتكە چىققان ئادەم دەيدۇ. ئاشۇ ئۆيدىن مەسچىتكە مېڭىپ، مەسچىتكە كىرگۈچە ئاللاھنىڭ كاپالىتىدە بولىدۇ. يەنى بۇ ئادەم شۇ ئەسنادا، شۇ جەرياندا بىر خەتەرگە ئۇچرىسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى جەننەتكە ئەكىرىدۇ دېگەن گەپ. چۈنكى ئاللانىڭ كاپالىتىدۇر دېگەن گەپ. ئىككىنچىسى، ئاللا يولىدا جىھادقا چىققان ئادەم. ئۈچىنچىسى، ھەج قىلىمەن دەپ ئۆيدىن چىققان ئادەم. مانا بۇلار تا ئاش ئۆيدىن بوسۇغىسىدىن ئاتلاپ، يەنە شۇ بوسۇغىسىغا قايتىپ كەلگۈچىلىك ئاللانىڭ كاپالىتى بولىدۇ دەيدۇ. بىز دوستلار ئۆزئارا بىر خاپىلىشىپ قالساق، ئۆزئارا كۆڭلىمىزنى، بىر-بىرىمىزنى ئاغرىتىپ قويساق، ياكى شۇ دوستىمىزغا قىسقا ئۇچۇر يوللاش بىلەن، ياكى دەرھال تېلېفوننى قولىمىزغا ئېلىپ، تېلېفون قىلىش بىلەن ئۇ دوستىمىزنىڭ بىزنى كەچۈرۈۋېتىشىنى، ئۆزىمىزنىڭ خاتالىق قىلىپ قويغانلىقىمىزنى، دوستلۇقىمىزنىڭ داۋاملىشىشىنى ئارزۇ قىلىپ تېلېفون قىلىمىز. ئەمما بۇ دوستىمىز بىزنىڭ ئەزىز دوستىمىز ئىكەن، قەدىردان، جانىجان دوستىمىز بولسىچۇ؟ بىز شۇ دوستىمىزنىڭ قېشىغا نەدە بولسا شۇ يەرگە بېرىپ، ئۆيدىن تېپىپ، ئۇنىڭدىن ئاشۇ يۈزمۇ يۈز كەچۈرۈم سورىماي تۇرۇپ، قەلبىمىز خاتىرجەم بولالمايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۈيۈكتۇر. شۇنىڭ ئۈچۈن بىز ئاللانىڭ كەبىسىگە بارىمىز. نېمە ئۈچۈن ھەج قىلىمىز؟ مانا بۇ مىسالدىن چۈشىنىۋالالايسىلەر. ئەمدى مەن ھازىر سىلەرنىڭ سەمىڭلارغا مۇش ھەجنىڭ پائالىيەتلىرىنىڭ نەقەدەر بىزگە ئەجىر ساۋابنى ئەپ كېلىدىغانلىقىنى بايان قىلىدىغان بىر ھەدىسنى بايان قىلىشتىن بۇرۇن، يەنە بىر قىسقىغىنە تېمىنى سەمىڭلەرگە سالىمەن. ئىبراھىم ئەلەيھىسسالام خانە كەبىنى ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن سالغاندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا خىتاب قىلىپ، ئەي ئىبراھىم، سەن كىشىلەرنى ھەجگە چاقىرغىن، دېدى. ئىبراھىم ئەلەيھىسسالام، ئەي رەببىم، مېنىڭ ئاۋازىم نەگىمۇ يېتە، قانچىلىك ئادەم ئاڭلا، دەپتى. سەن چاقىر، قالغىنى ماڭا، دېدى. شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام پۈتۈن ئىنسانىيەتنى ھەجگە چاقىردى. ئانىڭدىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللاھقا دۇئا قىلىپ، ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم. ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا دۇئا قىلىپ، ئەي رەببىم، مۇشۇ ھەرىمىڭگە نۇرغۇن، نۇرغۇن ئادەملەرنىڭ قەلبىنى تەلپۈنىدىغان، يەنى مۇشۇ ھەرەم كېلىدىغان قىلىپ بەرگىن دەپ دۇئا قىلدى. ئەمما ھازىر بىز ئۇيغۇر مۇسۇلمانلار ھەجگە بېرىشتا ئاجايىپ توسالغۇلارغا ئۇچرايمىز. بىز بىرەر شەخسنىڭ، بىرەر كوللېكتىپنىڭ چەكلىشىگە ئۇچرىمايۋاتىمىز. دۇنيادىكى چوڭ دۆلەتلەرنىڭ قاتارىدىن ئورۇن ئالغان بىر دۆلەتنىڭ چەكلىمىسىگە ئۇچراۋاتىمىز. يەنى 10 نەچچە يىللار بولدى، ھەجنى چەكلەۋاتىدۇ. يەك ھەج قىلمايسەن، ئانى قىلمايسەن، مانا قىلمايسەن دەپ، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ھەجگە بولغان ئېھتىياجىنى قاندۇرمايۋاتىدۇ. لېكىن بىز ھەر يىل ھەجگە بارساق، نەچچە مىڭلىغان ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭ مىنا ئەرىفاتلاردا ئولتۇرغانلىقىنى كۆرىمىز. ئاللاھقا زار-زار يىغلاپ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رىزالىقىنى تىلەۋاتقانلىقىنى كۆرىمىز. سەن بۇ يەردە نېمە دېمەكچى دېگەن ۋاقتىدا، بىز مۇئمىن مۇسۇلمانلار مۇشۇ دۇئادىن ئىبارەت ئەڭ كۈچلۈك قورالنى ھەج جەريانىدا ئۇنتۇلۇپ قالماسلىقىمىز كېرەك، قېرىنداشلار. بولۇپمۇ ئەرىفاتلاردا، مىنالاردا، كەبىنى تاۋاپ قىلغان ۋاقتىدا، ھەجەرۇل ئەسۋەدنى سۆيگەن ۋاقتىدا، مۇشۇ سافا مەرۋىدە بىز دۇئاغا پەقەت سەل قارىماسلىقىمىز كېرەك. مەن ھەيران قالىمەن، قېرىنداشلار. ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللاغا دۇئا قىلىپ، ئەي ئاللا، ئۇلارنى، مۇسۇلمانلارنى ھەرەمگە ئەكىپ بەر، دېدى. ئۆزىنى ئاتوم ياسىغان دۆلەت، ئىقتىسادىي جەھەتتىن ئەڭ كۈچلۈك دۆلەت، سانىي جەھەتتىن ئەڭ نوپۇس سانى كۆپ دۆلەت دېگەن بىر دۆلەت توستىيۇ، لېكىن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دۇئاسى شۇ دۆلەتتىن كۈچلۈك كەلدى. مانا بۇ نۇقتىنى سىلەرنىڭ سەمىڭلىگە سېلىپ قويۇشنى توغرا تاپتىم. ئەمدى مەن سىلەرگە مۇشۇ ھەج بابىدا مۇشۇ ھەجنىڭ ئاجايىپ كاتتا بىر ئىبادەت ئىكەنلىكىنى بايان قىلىپ بېرىدىغان بىر ھەدىسنى ھۇزۇرۇڭلارغا سۇنماقچى. بۇ ھەدىسنىڭكى ئۇيغۇرچىسىنى دەيمەن، چۈنكى ھەدىسنىڭكى تېكىستى ناھايىتى ئۇزۇن. بۇ ھەدىسنى ئىبن ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ نەقىل قىلغان. مەن رەسۇلۇللا بىلەن مىنانىڭ مەسچىتتە ئولتۇراتتىم دەيدۇ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ، مەن مىناداكى مەسچىتتە رەسۇلۇللا بىلەن بىرگە ئولتۇراتتىم. ئەنسارلاردىن بىر ئادەم، يەنى مەدىنە پۇقرالىرىدىن بولغان ئەنسارلاردىن بىر ئادەم، سەقىفتىن بىر ئادەم كېلىپ رەسۇلۇللاغا سالام قىلدى. سالام قىلىپ بولغاندىن كېيىن، ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، بىز سىزدىن بەزى سوئاللارنى سوراش ئۈچۈن كەلدۇق، دەپتى. رەسۇلۇللا جاۋاب بېرىپ، ئەگەر خالىساڭلار، مەن سىلەرنىڭ نېمە سوئال سورايدىغانلىقىڭنى دەپ بېرەيمۇ؟ ياكى ئۆزۈڭلار سورىساڭلارمۇ مەيلى، لېكىن مەن سىلىنىڭ مىشە كېلىپ مەندىن قانداق، قانداق سوئال سورايدىغانلىقىڭلارنى مەن دەپ بېرەيمۇ؟ دەپتى. بۇ ئىككى كىشى، يا رەسۇلاللا، بولسا شۇنداق قىلسىلا ئىمانىمىز تېخىمۇ چىڭىپ كەتسۇن، دېدى. شۇنىڭ بىلەن رەسۇلۇللا، سىلەر، دېدى، مۇش بىز ئۆيىمىزدىن ھەج قىلىمىز دەپ چىقساق، ھەرەمنى مەقسەت قىلىپ، ھەج قىلىشنى مەقسەت قىلىپ چىقساق، بىزگە نېمە بار، يەنى قايسى ئەجىر بار؟ كەبىنى تاۋاپ قىلىپ، خانە كەبىنى تاۋاپ قىلىپ، ئىككى رەكەت ناماز ئوقۇساق، بۇچۇ؟ سافا مەرۋىنىڭ ئوتتۇرىسىدا سەئيى قىلساق، بۇنىڭغا نېمىگە ئېرىشىمىز؟ ئەرەپاتتا تۇرساقچۇ؟ شەيتانغا تاش ئاتساقچۇ؟ شەيتانغا تاش ئېتىپ بولۇپ، ئاللاھ رىزالىقى ئۈچۈن ھەج قۇربانلىقىنى قىلساقچۇ؟ بېشىمىزنى چۈشۈرسەكچۇ؟ ئاندىن كېيىن خانە كەبىنى تاۋاپ قىلساقچۇ؟ زادى مۇشۇنى قىلساق بىزگە نېمە بار؟ شۇنىڭ ئەجىر ساۋابلىرىنى ئېرىشىدىغان نەرسىنىڭ نېمىلىكىنى سوراپ كەلدىڭلارمۇ؟ راستمۇ؟ دەپتى. ۋاللاھى، ئاللا بىلەن قەسەمكى، راست، دەل مۇشۇنى سورىغىلى كەلگەن، دېدى قېرىنداشلار. شۇنىڭ بىلەن رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جاۋابەن، يەنى ئۇلار، ۋەللەزى بەئەسەكە بىلھەق ئەن ھازا جىئتۇ ئەسئەلەك. سېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن زات بىلەن قەسەمكى، مەن پەقەت، پەقەت، پەقەت مۇشۇ مەسىلىلەرنى سورىغىلى كەلگەن دەۋەتتى. بۇنىڭغا جاۋابەن رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنداق جاۋاب بەردى. ئىزا خەرەجتە مىن بەيتىكە تەئۇممۇل مەسجىدەل ھارام دەيدۇ. سەن ئۆيۈڭدىن خانە كەبىنى تاۋاپ قىلىش، ھەج قىلىش، مۇش نىيەت مەقسەتتە چىقساڭ دەيدۇ. سېنىڭكى تۆگەڭ شۇنداق بىر قەدەم قەدىمىنى قويىدىكەن دەيدۇ. بۇنىڭدىن ياكى سەن شۇنداق بىر قەدەمنى قويىدىكەنسەن. ئىشقىلىپ بىر قەدەم مىقدارىدا، يەنى بىر ئادەم بىر قەدەم ماڭسا قانچىلىك ماساپىنى باسىدۇ، سەن بۇ ماساپىنى مەيلى ماشىنا بىلەن باس، مەيلى ئايروپىلان بىلەن باس، شۇ بىر قەدەم ماڭساڭ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇ، ساڭا بىر ئەجىر يازىدۇ، بىر گۇناھىڭنى كەچۈرۈۋېتىدۇ، دەرىجەڭنى بىر دەرىجە كۆتۈرىدۇ. ئەمما تاۋاپتىن كېيىن مەقامى ئىبراھىمدا ئىككى رەكەت ناماز ئوقۇساڭ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ساڭا مۇش ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادىدىن بىر قۇلنى ئازاد قىلغانلىق ئەجىرنى بېرىدۇ. سافا مەرۋىدە سەي قىلساڭ، ساڭا مۇش 70 قۇل ئازاد قىلغاننىڭ ئەجرى بېرىلىدۇ. يا ئاللا، نېمە دېگەن كاتتا ئەجىرلەر، قېرىنداشلار، بۇ. بۇ 70 قۇلنى ئازاد قىلىش ئۈچۈن نۇرغۇن، نۇرغۇن ئالتۇن كۈمۈشلەر كېتىدۇ. ئەمما ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ فەزلى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رەھمىتى بىلەن بۇ ھەجنىڭ مۇشۇنداق كاتتا ئەجىر ساۋابلىرى بار. شۇنىڭ ئۈچۈن رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «تەئەججەلۇ بىل ھەج.» سىلەر ھەجگە ئالدىراڭلار. سىلىنىڭكى پۇلۇڭلار يوقاپ كېتىشى مۇمكىن، ساغلام بەدىنىڭلار كېسەل بولۇپ قېلىشى مۇمكىن دەپ، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنى ھەجگە ئالدىراتقان، قېرىنداشلار. ئەمما ئەرەفاتتا تۇرساڭ دەيدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئەرەفات كۈنىسى بىرىنچى قەۋەت ئاسمانغا چۈشىدۇ. ۋە ئەرەفاتتىكى كىشىلەر بىلەن شۇ كىشىلەرنىڭ ئىلتىجاسى، شۇ كىشىلەرنىڭ دۇئاسىغا قاراپ پەرىشتىلەرنىڭ ئالدىدا ئاللاھ پەخىرلىنىدۇ دەيدۇ. يا ئاللاھ، مانا بىزدەك بىر بىچارە ئىنسانلار بىلەن، ئاش ئەرەفاتتىكى ھاجىلەر بىلەن ئاللاھ پەخىرلىنىدۇ دەيدۇ. دېمەك، بىز ئاللانى پەخىرلەندۈرگۈدەك ئىش قىلالىدۇق دېگەن گەپ، بۇ ئاجايىپ مىسلىسىز بىر ئەجىر ساۋاب دېگەن، قېرىنداشلار. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەيدۇ، قېرىنداشلار؟ عبادي جاءوني شعثا من كل فج عميق يرجون رحمتي. مېنىڭ بەندىلىرىم يەر شارىنىڭ ئاش ئويمان، دۆڭ، يىراق يېقىن جايلىرىدىن مۇساپىر بولۇپ، چاچلىرى چۇۋۇلۇپ، مۇشۇنداق يۈزلىرى چاڭ-توزاڭ ھالەتتە مېنىڭ رەھمىتىمنى ئۈمىد قىلىپ كەلدى دەيدۇ. بۇلارنىڭ مەقسىتى شۇ. ناۋادا ئۇلارنىڭ گۇناھى مۇشۇ قۇملارنىڭ سانىدەك بولسا، ياكى ئاسماندىكى يامغۇر، ئاسماندىن ياغقان يامغۇرلارنىڭ تامچىسىنىڭ سانىدەك بولسىمۇ، ياكى دېڭىزنىڭ كۆپۈكىدەك بولسىمۇ، مەن ئۇنى چوقۇم كەچۈرۈۋېتىمەن دەيدۇ. يا ئاللا، قېرىنداشلار. يا رەب، ئەي رەببىم، سېنىڭ بىرلىكىڭگە ئىمان ئېيتقان، رەسۇلۇڭنىڭ پەيغەمبەرلىكىگە ئىمان ئېيتقان ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلماننى بۇ خانە كەبىنى تاۋاپ قىلىشتىن، ئەرەفاتتا تۇرۇپ ساڭا ئىلتىجا قىلىشتىن ھەرگىز مەھرۇم قىلمىغىن. يا ئاللا، قېرىنداشلىرىم، بۇ نېمە دېگەن گەپ؟ ناۋادا بۇلارنىڭ گۇناھىنىڭ سانى قۇمدەك بولسىمۇ، ياكى ئاسماندىكى يامغۇرنىڭ تامچىسىدەك بولسىمۇ، ياكى دېڭىزنىڭ كۆپۈكىدەك بولسىمۇ، لەغەفەرتۇھا، چوقۇم، ئەلۋەتتە كەچۈرۈۋېتىمەن. ئەفىدۇ ئىبادى مەغفۇرەن لەكۇم. ئەي مېنىڭ بەندىلىرىم، سىلە گۇناھىڭلار كەچۈرۈلگەن پاك-پاكىز ھالەتتە ئەرىپاتتىن مېڭىڭلار، دەپ ئۇزىتىپ قويىمەن دەيدۇ، قېرىنداشلار. يا ئاللا، يا ئاللا. يا رەب، يا رەب، بۇ ھەدىس، بۇ ھەدىس بىلەن خۇش بېشارەت بەرگەن رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، جانىجان سۆيۈملۈك پەيغەمبىرىمىزگە سانسىز دۇرۇتلار بولسۇن. ۋە ماھىيەتتە مۇشۇنداق پەزلى كەرەمنىڭ ئىگىسى بولغان سۆيۈملۈك، ئۇلۇغلۇقىنى، كاتتىلىقىنى تەسۋىرلەپ بولغىلى بولمايدىغان، ھېس قىلىپمۇ ھېس قىلىپ بولغىلى بولمايدىغان تاكامۇل، مۇكەممەل قۇدرەت، كامالەت ئىگىسى بولغان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ئاللاھ ئۆزى سۆيىدىغان رەۋىشتە، ئۆزى رازى بولىدىغان رەۋىشتە چەكسىز مەدھىيەلەر، ھەمدۇ سانالار بولسۇن، قېرىنداشلار. ئەي بەندىلىرىم، سىلەر ئەرىفاتتىن گۇناھىڭلار كەچۈرۈلگەن ھالەتتە قايتىڭلار. سىلەرلا ئەمەس، سىلە دۇئا قىلغان ئىنسانلارنىڭمۇ گۇناھىنى كەچۈرۈۋەتتىم دەيدۇ. يا ئاللا، ئەرىپاتتا تۇرۇپ، ئەي ئاللا، ئاتا-ئانامنىڭ گۇناھىنى كەچۈرگىن، يېقىنلىرىمنىڭ گۇناھىنى كەچۈرگىن، قېرىنداشلىرىمنىڭ گۇناھىنى كەچۈرگىن، ئەي رەببىم، دەپ قېرىنداشلىرىمىزغا دۇئا قىلساق، مۇسۇلمانلارغا دۇئا قىلساق، رەببىمىز نېمە دەيدىكەن؟ ۋاي، سىلىنىغۇ كەچۈرۈۋەتتىم ۋە سىلى دۇئا قىلغان كىشىلەرنىمۇ كەچۈرۈۋەتتىم دەيدۇ، قېرىنداشلار. يا ئاللا، يا ئاللا. أفيضوا عبادي مغفورا لكم ولمن شفعتم له. سىلە گۇناھىڭلار كەچۈرۈلگەن ھالەتتە ۋە سىلە ماڭا، مەندىن گۇناھىنى تىلىگەن ئادەملەرنىڭ گۇناھىنى كەچۈرۈلگەن ھالەتتە سىلە ئەرەپاتتىن چۈشۈڭلار دېيىلىدۇ، قېرىنداشلار. ئەمما دەيدۇ، ئەمما سېنىڭ شەيتانغا تاش ئاتقىنىڭغا كەلسەك دەيدۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. سەن ئاتقان ھەر بىر تاشنىڭ باراۋىرىگە سېنىڭكى چوڭ گۇناھى كەبىرلىرىڭدىن بىر گۇناھنى كەچۈرىمەن دەيدۇ. يەنى بىز ئويلاپ باقىلى، ئاش 3-4 كۈن تۇرۇش جەريانىدا 70-80 تاشنى ئاتىمىز. مۇش تاشنىڭ، ھەر بىر تاشنىڭ باراۋىرىگە مىنەل مۇبىقات دەيدۇ. ئاش ئازابنى بىزگە ۋاجىپ قىلىۋېتىدىغان ياكى بىزنى ئاللاھنىڭ نەپرىتىگە ئۇچرىتىدىغان ياكى بىزنى ھالاكەتكە ئېلىپ بارىدىغان چوڭ گۇناھى كەبىردىن بىرنى بىر تاش ئاتقىنىڭ باراۋىرىگە كەچۈرۈۋېتىمەن دەيدۇ. ئەمما سېنىڭ ھەج قۇربانلىقىڭ مەسىلىسىگە كەلسەك، بۇنىڭ ساۋابىنى مەن ساقلاپ قويىمەن دەيدۇ ئاللا. بۇنىڭ ساۋابىنى سەن سورىما. بۇ قىيامەت كۈنسى مەن ئالاھىدە قىلىپ بۇنى مەن بانكىغا سېلىپ قويىمەن. بۇنى يوشۇرۇن ھالەتتە ساڭا سېلىپ قويىمەن، چۈنكى بۇنىڭ ساۋابىنى بىر ئاللا بىلىدۇ دەيدۇ قېرىنداشلار. يا ئاللا، يا ئاللا. ئەي رەببىم، يا رەببىم، ھەرىمىڭنى كۆرۈشتىن، بەيتۇللانى تاۋاپ قىلىشتىن، ئەرىفاتلاردا ساڭا ئىلتىجا قىلىشتىن مەھرۇم قىلمىغايسەن. مېنى بولسۇن، مېنى سۆيگەن قېرىنداشلىرىم بولسۇن، تۇغقانلىرىم بولسۇن، بارلىق مۇئمىن مۇسۇلمانلارنى شۇ ئەرىفاتتا تۇرۇپ، مۇشۇ سېنىڭ مۇشۇ ئەجرىڭگە، مۇشۇ ساۋابىڭغا ئېرىشىشتىن ھەرگىزمۇ مەھرۇم قىلمىغايسەن، ئەي رەببىم. ئەمما دەيدۇ، سېنىڭ شەيتانغا تاش ئېتىپ بولۇپ، قۇربانلىقنى قىلىپ، ما بېشىڭنى چۈشۈرۈش ياكى قىسقارتىش مەسىلىسىگە كەلسەك، ھەر بىر تال چېچىڭنىڭ باراۋىرىگە بىر گۇناھىڭنى كەچۈرىمەن ۋە بىر ئەجىر بېرىمەن دەيدۇ، قېرىنداشلار. ئۆلىمالار دەيدۇ، ئىنساننىڭ بېشىدا 300 مىڭ دانە چاچ بار دەيدۇ. 300 مىڭ دانە. يا ئاللا. ئوتتۇرا ھېساب بىلەن بىر ئىنساننىڭ بېشىدا 300 مىڭ دانە چاچ بولسا، ئويلاپ باقىلى. 300 مىڭ ساۋاب بېرىلىشى بىلەن بىرگە 300 مىڭ گۇناھنى ئاللا كەچۈرۈۋېتىمەن دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىمكى گۇناھ قىلماي، ئەخلاققا ياتمايدىغان گەپ-سۆز، ئىش-ھەرىكەتلەرنى قىلماي، باشقىلار بىلەن جېدەللەشمەي ھەج قىلسا، ئانىسىدىن تۇغما ھالەتتە قايتىدۇ دەيدۇ، قېرىنداشلار. مانا مۇشۇنداق كەچۈرۈلسە، تاش ئاتساق كەچۈرۈلسە، چۈشۈرسەك كەچۈرۈلسە، تاۋاپ قىلساق گۇناھىمىز كەچۈرۈلسە، ئويلاپ باقىلى، قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن ھەج قىلساق، ئانىمىزدىن تۇغما قايتىشنىڭ سەۋەبى مۇشۇ. ئەمما دەيدۇ، سېنىڭ شەيتانغا تاش ئېتىپ بولۇپ، قۇربانلىق قىلىپ بولۇپ، ھەرەمگە كېلىپ، خانە كەبىنى تاۋاپ قىلغىنىڭگە كەلسەك، سەن تاۋاپ قىلغان چاغدا سەندە پەقەتلا گۇناھ قالمايدۇ دەيدۇ. پاك، پاكىز. يا ئاللا. ئويلاپ باقىلى. ئاش ئۆيىمىزدىن بىرىنچى قەدەمنى قويغاندىن تارتىپ گۇناھىمىز كەچۈرۈلۈپتى. ئاخىرسىدا خانە كەبىنى تاۋاپ قىلغان چاغدا سەن پاك، پاكىز، سەندە ھېچنېمە يوق، مۇشۇنداق ھالەت بولۇپ كېتىسەن دەيدۇ. شۇ چاغدا، سەن تاۋاپ قىلغان چاغدا بىر پەرىشتە كېلىپ، قولىنى سېنىڭ مۈرەڭگە قويۇپ، ئەي ئاللاھنىڭ بەندىسى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇرۇنقى گۇناھىڭنى تەلتۆكۈس، چوڭ-كىچىك ھەممىنى كەچۈرۈۋەتتى. ئەمدى سەن بۇ ھەجدىنكى ئەھۋالىڭغا قارا، بۇنىڭدىكى ئەھۋالىڭغا دىققەت قىل. ھازىر ئاللا سېنى پاكلاپ، ئانىدىن تۇغما قىلىپ، ئاپئاق خەسرەختەك قىلىۋەتتى. ئەمدى سەن ھەجدىن قايتىپ بارغاندىن كېيىن، قالغان نېمە قىلىدىغانلىقىڭنى ئۆزۈڭ بىل، دەيدۇ، دېدى قېرىنداشلار. مانا بۇنىڭ بىلەن بۇ ھەدىس شەرىپ ئاياغلاشتى. يا ئاللا. مەن ۋاقىتنى دېمىسەم، بۇ ھەدىسنى بىر نەچچە قېتىم دەپ بەرگەن بار. لېكىن قېرىنداشلىرىمنىڭ بۇ لېنتىنى كۆرگەن ۋاقتىدا، بۇ ھەدىسنى قايتا-قايتا ئاڭلاپ، يادا ئېلىپ، ھەجگە بولغان ئارزۇسىنى ھەسسىلەپ ئاشۇرۇپ، شۇ سەۋەبلىك ئاللاھقا دۇئا قىلىپ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇشۇ كۈنلەرگە مۇيەسسەر قىلىش ئۈچۈن دۇئا قىلىپ، شۇ دۇئالىرىدا بىزنىمۇ ئەسلەپ، دۇئا قىلىپ قويۇشنى ئۆتۈنىمەن، قېرىنداشلار. بۇ بەك كاتتا ھەدىس. يا ئاللا، ئۆيۈڭدىن چىقىپ ھەج قىلىمەن دەپ، ئاشتا خانە كەبىنى ئايلىنىپ، يەنى پەرز تاۋاپنى قىلغۇچىلىك بولغان جەرياندىكى بارلىق ھەج پائالىيەتلىرىنىڭكى ساۋابىنى دەپ بېرىدۇ. ئەمدى بىز ئازراق ئارقىمىزغا قايتايلى. خوش. ئۆيىمىزدىن ھەج قىلىمەن دەپ چىقتۇق. شۇندا بىر قەدەم ئالدۇق ياكى قاتناش قوراللىرى بىلەن بىر قەدەم مىقدارىدىكى بىر ماسافىنى باسساق، دېمەك، بىزنىڭ بىر گۇناھىمىز كەچۈرۈلىدۇ، بىر ساۋاب يېزىلىدۇ، دەرىجىمىز ئاللاھنىڭ دەرگاھىدا بىر دەرىجە كۆتۈرۈلىدۇ. ئانىڭدىن كېيىن مىقاتقا كېلىپ، ئېھرامدىن ئىبارەت بۇ كەپەننى كىيىمىز، قېرىنداشلار. ئەمدى بۇ ئېھرام كىيگەن توغرۇلۇق رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە شۇنداق دەيدۇ: ما من مؤمن يظل يومه محرما إلا غابت الشمس بذنوبه. بىر ئادەم بىر كۈن تولۇق ئېھرام كىيسە، ئاش كۈن ئولتۇرۇشى بىلەن تەڭ ئۇ ئادەمنىڭ گۇناھىمۇ تەڭ يوقايدۇ، تەڭ تۈگەيدۇ دەيدۇ. بۇ ئېھرام كىيىشنىڭ پەزىلىتى. شۇنىڭغا ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ ئەنھۇ مۇش ئېھرام باغلىسا، قەتئىي ئارتۇق گەپ سۆز قىلمايتتى، قېرىنداشلار. نېمە ئۈچۈن؟ ئېھرامنىڭ ئۇلۇغلۇقىدىن. بۇ ئېھرامنى نېمە ئۈچۈن باغلىغانلىقىنى چۈشەنگەنلىكتىن، پەقەتلا گەپ قىلمايتتى دەيدۇ. ئەمدى بۇ ئېھرام، ھەممىمىز بىلىمىز، ئىككى پارچە رەختتىن ئىبارەت. بۇ ئېھرام مۇنداقچە ئېيتقان چاغدا ئىنساننىڭ كەپەنلىكى. بىز روھىمىز چىقىپ، قەبرىگە ئاپىرىلىش جەريانىدا كەپەنلىنىمىز. ھەج قىلماقچى بولساق، مانا ئېھرامدىن ئىبارەت بىر كەپەننى كىيىمىز. يەنە بىر خىل ھالەت بار، كەپەن كىيىدىغان. قاچان دېسەك، بىر ئادەم ئۆزى قاتتىق بىر گۇناھ ئۆتكۈزۈپ، زادى ئۆلۈمگە مەھكۇم بولىدىغانلىقىنى بىلىپ، گۇناھىنى ئېتىراپ قىلىپ، پادىشاھنىڭ ئالدىغا بارغان ۋاقتىدا كەپەننى قولىغا ئېلىپ ياكى كەپەننى كىيىپ باراتتى، قېرىنداشلار. بىز مۇنداق تارىخ كىتابلارنى ئوقۇساق، مانا مۇشۇنداق ئەھۋال بار. دېمەك، بىزنىڭ بۇ ھەجدە كەپەن كىيگەنلىكىمىز نېمىنى بىلدۈرىدۇ دېسە، ئەي رەببىم، ئۆتكەن كۈنلەر ئۆتتى. مەن سەن بىلەن يېڭى بىر ھاياتنى باشلاش ئۈچۈن گۇناھىمنى تونۇپ، گۇناھىمغا تۆبە قىلىپ، مەن قىلمىشىمنى ئېتىراپ قىلىپ، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئاۋازىغا ئاۋاز قوشۇپ، سېنىڭ ئالدىڭغا مانا كەپەننى كىيىپ كەلدىم دېگەنلىك بولدى، قېرىنداشلار. مانا بۇ ئېھرام كىيگەن ھاجىلىرىمىز بۇنى ھېس قىلسۇن. مەن نۇرغۇن ئادەم بىلەن ھەج قىلدىم. بۇلارنىڭ ھەج قىلىش جەريانى بىلەن ھەج قىلماي نورمال تۇرمۇشتىكى تۇرمۇشنىڭ ئوتتۇرىسىدا پەقەت پەرق يوق، قېرىنداشلار. بۇ ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ. مەن ئېھرام كىيسەم، پەقەت ئاللاھ رىزالىقى ئۈچۈنلا گەپ قىلىدىغان، پەقەت قالايمىقان گەپ قىلمايدىغان مۇشۇنداق ھالەتتە بولاتتىم دەيدۇ. مانا بۇ كەپەننى كىيىمىز. مانا بۇ كەپەن بىزگە ئاخىرەتنى ئەسلىتىدۇ، قېرىنداشلار. بىز ئاللاھ جەللە جالالۇھۇنىڭ ئالدىغا ھەج قىلغاندا قانداق بارساق، ئاخىرەتتىمۇ شۇنداق بارىدىغانلىقىمىزنى بىلدۈرىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ھەج بىلەن كەمبەغەل، باي، پۇقرا، باشلىقنىڭ ئوتتۇرىسىدىكى پەرقنى ھەممىسىنى يوق قىلىدۇ. چۈنكى ئاخىرەتتە ھەممە ئىنسانلار مۇشۇنداق باپباراۋەر بولىدۇ. مەن ھاجىلىرىمغا شۇنى ئىلتىجا قىلىمەن. سىز كەپەننى كىيگەن ۋاقتىدا مانا مۇشۇ تۇيغۇ بىلەن كىيىڭ. دەڭ، ئەي رەببىم، مەن ئۆيۈمنى تاشلاپ، بالىلىرىمنى تاشلاپ، نۇرغۇن توساقلارنى بۆسۈپ ئۆتۈپ، ئاجايىپ جاپا مۇشەققەت بىلەن سېنىڭ ئالدىڭغا گۇناھىمنى تونۇپ، مانا بۇ كەپەنلىكىمنى كىيىپ كەلدىم دەڭ. ۋە دەل شۇنداق بولۇڭ. بۇ ھەجدىن ئىبارەت ئاللاھ يارىتىپ بەرگەن بۇ پۇرسەتنى ھەرگىز قولدىن بەرمەڭ. قېرىندىشىم، ھەممە ھاجىلارنىڭ ھەجى قوبۇل بولۇۋەرمەيدۇ. سىزنى ئانىدىن تۇغما قىلالايدىغان، سىزنى ئۇدۇل جەننەتكە ئەكىرەلەيدىغان ھەج بولسا، قوبۇل بولغان ھەجدۇر. شۇنىڭ ئۈچۈن ماش ئېھرامدىن باشلاپ، ئېھرامدىن چىقىپ، تاكى ئاش خانە كەبىنى پەرز تاۋاپ قىلىش بىلەن بىرگە ھەج پائالىيىتى تۈگەيدۇ. مۇش جەرياندىكى شەيتانغا تاش ئېتىش، مۇزدەلىپەدە تۇرۇش، مىنادا تۇرۇش، ئەرەپات تۇرۇشتىن ئىبارەت بۇ ئىبادەتلەرنى چوڭقۇر چۈشىنىڭ. بىز دەرسىمىزدە قەدەممۇ قەدەم بۇنى چۈشەندۈرىمىز، قېرىنداشلار. مانا ئېھرامدىن باشلىدۇق. ئاندىن كېيىن مىنا، ئاندىن كېيىن ئەرەپات، ئاندىن كېيىن مۇزدەلىپە، ئاندىن كېيىن شەيتانغا تاش ئېتىش. نېمە ئۈچۈن شەيتانغا تاش ئاتىمىز؟ نېمە دەپ ساپا مەرۋە قىلىمىز؟ مۇشۇنى بىر-بىرلەپ چۈشەندۈرىمىز. سىز بۇنى چۈشىنىپ تۇرۇپ، بۇنىڭ ھېكمىتىنى بىلىپ تۇرۇپ ھەج قىلىڭ. شۇ چاغدا سىزنىڭ ھەجىڭىز مەقبۇل بولغان ھەج بولىدۇ. ئاندىن كېيىن سىز ئانىدىن تۇغما بولالايسىز. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بۇ ھەقتىكى تەپسىلاتنى ئاڭلىماقچى بولساڭلار، دىققىتىڭلار ئېكرانىمىزنىڭ كېيىنكى قىسىملىرىدا بولسۇن. الله.